ارشاد۔ ہے یاد ضروری اللہ دی۔ ہے یاد ضروری اللہ دی، کیوں کائنات ہے پوری اللہ دی۔ بہت اچھا بھائی، بہت اچھا۔ ہے یاد ضروری اللہ دی۔ کائنات ہے پوری اللہ دی۔ جاں خلقیوس بوتا آدم دا، تھی ڳئی مشہوری اللہ دی۔ اچھا ہے بھائی، بہت اچھا۔ ہے یاد ضروری اللہ دی، کائنات ہے پوری اللہ دی۔ کیا کہنے۔ جاں خلقیوس بوتا آدم دا، تھی ڳئی مشہوری اللہ دی۔ واہ۔ اور میݙا مالک تیݙی دنیا تے انسان کریندے سیر ودن۔ واہ، واہ، واہ۔ میݙا مالک تیݙی دنیا تے۔ تیݙی دنیا تے انسان کریندے سیر ودن۔ کوئی مسجد وچ، کوئی مندر وچ، کوئی پھردے گرجا دیر ودن۔ واہ، واہ، واہ۔ تے تیݙی ڳول ہے مقصد ساریں دا، تہوں لوک کھلیندے ایر ودن۔ واہ۔ جیکوں واجد عشق دی چݨگ لڳی، او اپݨے آپ اچ خیر ودن۔ اچھا بھائی، خیر اچھا ہے، واہ، بہت اچھے۔ جو کݙاں ہجر دا پیکا گھر چھٹسی۔ ذرا سہی۔ کݙاں ہجر دا پیکا گھر چھٹسی، کݙاں بھاڳ سہاڳ سفر تھیسن۔ کݙاں تانگھ دے ساہورے سدھ لاسن، کݙاں زہر طلب دے گھر تھیسن۔ اور کݙاں خواہش خیال دی جنج چڑھسی۔ واہ۔ کݙاں خواہش خیال دی جنج چڑھسی، کݙاں شش پنج درد نگر تھیسن۔ میں مونجھ توں مر ڳئی بنری دے، کݙاں واجد سئیں آ ور تھیسن۔ نت ہجر اچ ہرجی راہندی ہے، دل روز ازل دی پھتھی مونجھ نی لتھی۔ نت ہجر اچ ہرجی راہندی ہے، دل روز ازل دی پھتھی مونجھ نی لتھی۔ تن تہوں ہر ویلے تڑپدا پئے، لوں لوں وچ پئی ہے چھتھی مونجھ نی لتھی۔ پر منہ سدھی ڳالھ نکلدی نئیں، اے ڄبھ تھی ڳئی اے تھتھی مونجھ نی لتھی۔ کہیں رستے دے کہیں موڑ اتے پا واجد آن ڳلتھی مونجھ نی لتھی۔ نت ہجر اچ ہرجی راہندی ہے، دل روز ازل دی پھتھی مونجھ نی لتھی۔ واہ۔ تن تہوں ہر ویلے تڑپدا پئے، لوں لوں وچ پئی اے پھتھی مونجھ نی لتھی۔ پر منہ سدھی ڳالھ نکلدی نئیں، اے ڄبھ تھی ڳئی اے تھتھی مونجھ نی لتھی۔ کہیں رستے دے کہیں موڑ اتے پا واجد آن ڳلتھی مونجھ نی لتھی۔ اور ہک قطعہ ہے جو تیکوں اعتبار ہے، بے یقینی تاں نئیں۔ تیکوں اعتبار ہے، بے یقینی تاں نئیں۔ اوئے میݙی کھلݨی طبیعت کمینی تاں نئیں۔ تیکوں اعتبار ہے، بے یقینی تاں نئیں۔ میݙی کھلݨی طبیعت کمینی تاں نئیں۔ اوکوں واجد ڳلیسی محبت میݙی، اکھیں ہینس پیاں کوئی نبینی تاں نئیں۔ ایویں کجھ شعر غزل دے۔ اوں توں پہلے ہک ݙوہڑا جو ہک ٻئے دا خون پئے پیندے ہیں، اساں ایجھیں چھریے ہوئے ہیں۔ ہک ٻئے دا خون پئے پیندے ہیں، اساں ایجھیں چھریے ہوئے ہیں۔ ساݙے ٻول توں کوئی محفوظ نہیں، اخلاق توں گریے ہوئے ہیں۔ اور ساݙی اکھ ہے ٻئے دی قسمت تے، کم کار توں پھریے ہوئے ہیں۔ ہاسے واجد مݨکے تسبیح دے، اڄ خاک تے گریے ہوئے ہن۔ ہاسے واجد مݨکے تسبیح دے، اڄ خاک تے گریے ہوئے ہیں۔ اور ہتھیں تے نہ پال پلوں ہیں، کہیں دے واجد متر نی ݙوہیں۔ ݙنگ مارݨ توں باز نی آندے، دشمن ہن اے نانگ وٹوہیں۔